تے کدوں جیاں شادی کری رہے، شادی نے تساں رولے بوائے نا، تاں آپ ویڈیو بند کرا گیا۔ پتہ نہیں، ماڑی کزن سی ہے نا، اس نی شادی سی ہے۔ اس نی رخصتی نے دن جیڑا انہاں نی راتی طبیعت خراب ہوئی ہے۔ مڑی دوئے دن جیڑا نا ڈاکٹر کول جیڑا صبح گئے نا ہوٹل دا، انہاں آخیا کہ انہاں کی اٹیک ہویا۔ پھر اتھا دوبارہ پھر ایک باری اٹیک ہویا پھر۔ السلام علیکم اینڈ گڈ مارننگ۔ تساں نی خدمت ایک اور برانڈ نیو ولاگ کن تا حاضر ہویا۔ امید کرنا اساں سارے ٹھیک ٹھاک ہسو، جتھا بھی ہسو اپنی زندگی احسن طریقے نال گزارنے ہسو۔ گڈو نکلن ساتھ ہی ولاگ ہوئی گیا سٹارٹ۔ تے پار اساں کی سارا گراں نظر آئی رہیا سی، ماشاءاللہ بہت ہی خوبصورت اور پیارا گراں سارا خیری بالا۔ تے باقی اگر اساں اپروں موسم نی صورت حال چیک کرو تے موسم اج دھندلا ہویا تے بارش آلے کی سین بننے۔ امید ہے کہ بارش ہوئی جاسی ہے، اج نہ ہوئی جائے تے کل پکا پکا ہوسی ہے۔ اساں اپنا موٹر سائیکل گھنی آئے آں باہر، بس اس طرح رخ اساں پھیرنا ہے اور اسی سٹنا ہے اساں اپنی گلی پر۔ ٹور اساں کرنے کرنے اس ویلے پہنچی آئے آں تروٹے۔ بنگلے سو چیک کرو، تروٹے آلیاں نے بہت ہی پیارے خوبصورت بنگلے، اتنے ہی پیارے لوگ اور اتنیاں ہی پیاریاں انہاں نیاں گڈیاں۔ اگے اساں کی گڈی نظر آئی رہی ہوسی ہے 4x4، ماشاءاللہ پاپے ہوراں پیاری گڈی بنوائی ہے جی، بہت ہی پیاری۔ اتنا ہی پیارا بازار تروٹے آلیاں نا، ماشاءاللہ، ماشاءاللہ۔ میں نا جی کیا ہی بات ہے جی، کیا ہی بات ہے تروٹے آلیاں نی اور انہاں نے بازاراں نی اور انہاں نے گاؤں نی۔ اساں ادھروں ادھر ہونا ہے جی۔ اے نال ہی تساں کی ہوٹل نظر آئی رہیا سی ہے اور اے پہاڑی تساں کی تروٹے نی پرانی قدیمی تاریخی بن بھی نظر آئی رہی ہوسی ہے۔ ساڑا ٹور ہے گیا نیو آبادی تروٹا۔ سٹارٹنگ ہی تساں پرانے گھر چیک کرو تے نال ہی آدھا جنازہ گھر چیک کرو۔ اس تو اگے نیو آبادی تساں کی تروٹے نی چیک کرو اساں۔ اس چوک چوں ایک روڈ اگے جانی ہے تے ایک کھبے جانی ہے تے نال ہی قبرستان ہے۔ ساڑی دعا ہے اس قبرستان جتنے مدفون ہیں، اللہ پاک انہاں نی مغفرت فرمائے، انہاں نا اگلا جہان چنگا کرے اور روز قیامت اس شفاعت نصیب فرمائے۔ آمین، آمین۔ تے پار تساں کی بوائز ہائی سکول بٹھروئی نظر آئی رہیا ہوسی ہے۔ بٹھروئی آلے اور تروٹے آلے جتنی تعلیم حاصل کیتی نا، وہ ساری اس سکول وچ حاصل کیتی ہے۔ تے نال ہی بہت ہی خوفناک جنگل ہے۔ اس جنگل وچ کئی بار شیر بھی نکلی اچھنے ہونے باہر۔ اور جڑے نکلے نا، راتی نکلے، اساں اے چنگا کیتا کہ دیہاڑی ادھر آئے اور راتی نہ آئے۔ اگر راتی اچھنے سن تو لازمی اساں کی شیر کا سلام کرے۔ بٹھروئی آلیاں نے بنگلے، ماشاءاللہ، ماشاءاللہ، کیا ہی بات ہے جی، بٹھروئی آلیاں نے بنگلیاں نی۔ بریک ساڑی اچھی طرح لگی ہے نیو آبادی تروٹے جی، نیو آبادی تروٹے آلیاں نے کار، کچھ تاں بنگلے اپر ہے تے کچھ نیچے ہی ہے۔ بیک سائیڈ پر گڈی موٹر سائیکل بھی کھلتا ہوا ہے۔ اور اتھوں تساں پار اگر چیک کرو تاں تساں کی اتھوں پورا ڈڈیال شہر نظر ایسی ہے، بلکہ زمان چوک بھی نظر ایسی ہے، اور اتھوں تساں کی امبے تک آلی کار نظر ایسی ہے۔ پار تساں کی پلاک نا ایریا بھی نظر آئی رہیا ہوسی ہے، بیچ وچ تساں کی دریا نظر آئی رہیا ہوسی ہے۔ اے ماشاءاللہ تساں چیک کرو ہے جی، ہن تساں کی صحیح کلیئرلی ایک ایک گھر تساں کی نظر آئی گیا ہوسی ہے پلاکا تک۔ اگر تساں ہور کلیئر تکنا تاں پھر اس سائیڈ آئی جاؤ ہے۔ نہ صرف ڈڈیال نظر ایسی ہے بلکہ رٹا بھی نظر ایسی ہے۔ گڈی کوئی جانی پچھانی اساں کی لگی رہی سی ہے، اے ہے گڈی منصور جٹے نی۔ اج منصور جٹ بھی ساڑے علاقے پھری رہیا۔ انہاں بینر بھی پچھا چینج کرائی رہیا، تو پچھا جا انہاں بینر ہور ہونا سی ہے۔ انہاں بینر ہی انہاں فوٹو لوایا مہران بھائی ہوراں اور اپنا۔ اگے ہونا سی ہے ادریس بھائی ہوراں تے اور انہاں نا۔ پتہ لگنا کہ او بھی اتھے آئے دانی بھائی ہوراں نے کار۔ پچھلے دیہاڑے تساں دانی بھائی ہوراں نی ویڈیو تکی ہوسی ہے کہ انہاں نی نانی فوت ہوئی جانے۔ تے ساڑی دعا ہے کہ اللہ پاک انہاں نی مغفرت فرمائے، انہاں نا اگلا جہان چنگا کرے اور روز قیامت حضور صلی اللہ علیہ وسلم نی شفاعت نصیب فرمائے۔ باقی اساں آئے ساں دانی بھائی ہوراں نے کار، انہاں نی نانی نی تعزیت کرنے واسطے۔ گیٹ کرنے آں، چیک کرنے آں کہ او کار ہے وی ہے یا کونی۔ اگر منصور بھائی آئے ہوئے تاں پھر اس نا مطلب ہے کہ واقعی او کار ہے۔ رکشہ تو انہاں نا کار کھلتا ہے، گیٹ کر کے چیک کر لینے آں۔ کوئی نہ کوئی تاں باہر سی ہے نا۔ جیسا کہ تساں باہر دسی سی ہے گڈی منصور بھائی ہوراں نی۔ اے جسا وی ساڑے گھر جانے نا تاں انہاں کی بخار ہوئی جانا۔ ہیلو۔ ہاں جی۔ اے کیڑا بندہ ہے جی؟ او بخار ہے سی اندر جی۔ بخار ہے؟ ہاں۔ تے اتھا ٹیکہ لوانے سا آئے ہو؟ گولی کھادی وی ہے نا۔ گولی کھادی وی نے؟ او نانی فوت ہوئی گئی، اس نے فاتحہ نہ لائے سا۔ فاتحہ لائی رہے ہو؟ ہاں۔ ہن تیاری کرانی ہے؟ او آرام میں سی جاساں۔ مین کہ جتھا سا کھڈ تکنے اتھے ہی صحیح رہنے ہو۔ کھڈ شڈ کون تکنے اساں؟ تے کیا تکنے ہو دیگاں؟ کتھے ستے تکنے اساں ہور؟ ایک تاں آنے تساں جتھا کٹویاں تکنے اتھے ہی شروع ہوئی جانے ہو۔ کٹویاں۔ کٹویاں تکی نہیں، عرصہ ہویا ہن۔ اچھا، کل پرسوں پکائی ہے جی تساں؟ او کٹوی نہیں سی، دیکھسا سی او۔ دشکا سی ہے نا؟ او کسا لینٹر آلے نا پکایا نہیں پتہ لگا۔ لینٹر آلے سی، او رہائش ہے انہاں نی۔ او سڑک ششکا پٹی پکی کرنے نا اتھے۔ اس نے کوئی جان چھوڑی دیو نا۔ نہ جی، جان کو چھوڑاں، میں زندگی پہلی تکی ہے۔ زندگی پہلی واری تکی نے سڑک بننی۔ ہاں۔ اے اپنے گرائیں نی؟ کھرپیٹ روڈ۔ کتنی اک بنی گئی؟ بس رہی ہے کوئی 1000 فٹ رہی گئی ہے۔ 1000 فٹ رہی گئی ہے۔ کتنی اک ویڈیو نکلی اسن سوہنیاں؟ جی؟ کتنی اک ویڈیو نکلی اسن؟ او ویڈیو بس گنی میں ڈیڑھ ویڈیو رہنی ہے، ڈیڑھ ویڈیو۔ ڈیڑھ ویڈیو؟ ہاں، ڈیڑھ رہی گئی ویڈیو۔ اوہو، بہت افسوس والی گل ہے پھر۔ اسیں ول کاروبار چلایا ادھر، ششکا پٹی نا۔ ہاں، تساں کدے اپر ٹنگے ہونے ہو، کدے جھوٹے کھانے ہونے ہو، کدے کیا کرنے ہونے ہو، کدے ڈانس کرنے ہونے ہو، کدے پرنا چایا ہونا، کدے کیا کرنے ہو۔ بس یہ ہتھ اپر کری جانا۔ اے کم کدوں نے پوڑے تساں؟ کیڑے؟ اے یہ پرنے والے تے دوسرا جا ڈانس کرنے ہونے، کوئی دیسی او ماحول والا کوئی ڈانس ہونا۔ اے پراپر پرانی یاد ہے نا۔ پرانیاں یاداں ہی آں۔ پہلے تو کون کرنے ہونے سو، یہ کوئی دوا کوئی سال ہے مال لئی۔ نہ، دوا سال ہی وہ ہمیشہ کیا پہلا، 2 مہینے ہوئی گئے نے، چیلے لے سسٹم کرنا۔ ہن اینڈ ہے ساڑے کول۔ ہن پرنا تساں چینج کری ہویا۔ بس یہ ہن اگے ماحول مطابق ٹرنا جانا نا۔ یہ سالوں سال چینج کرنے ہو یا بس؟ بس ہن تک نہیں، کوئی 5 سال میں کڈی آئی۔ ویسے کپڑے یا رکھے ہونے۔ نہ، نہ، شامی تو یوں نہیں ہاں۔ مہینے بعد ہی دھونے ہو سو۔ دوروں بنانا جی۔ نہ، نہ، مہینے بعد دھونے ہو سو۔ زیادہ کولوں زیادہ سوہنے لگنے ہو نا۔ نہیں، وہ مطلب مہینے بعد ساں دھونے آں، روز شامی تو یوں نہیں۔ پکی گل ہے نا؟ رات وہ رکھے ہوئے نا۔ سائیں، کیا ہے کہ ویڈیو دوروں بناؤ، ظاہر ہے منہ وچ کوئی دب شب پہ، کوئی دانے شانے نکلتے ہیں، اور نظر آئی جانے۔ وہ کچھ آیا سی نا۔ کیا آیا سی؟ الرجی ہوئی سی، ڈاکٹر نے کل ٹیکا لے لیا سی۔ اچھا۔ میں بھی آخیا کہ منصور بھائی لوگ منہ موٹا ہوئی گیا، انہاں نا کیا وجہ؟ ڈاکٹر بللے سن تساں جے۔ اچھا۔ تساں جے۔ ہن جاساں پنڈی اتھوں، پھر آنے 12 ٹیکے رکھوں سے۔ صحیح۔ الرجی کتھوں شروع ہوئی؟ تے یہ جو سکھاں میں چڑھنے، رکشاں الرجی نہیں سی۔ اے چوزے تو کھانے تو نہیں ہونی، او سی خالی۔ مفت نے؟ نہ، نہ، مفت نے، آپ گولی لانے پیسے۔ آپ نے تو گھٹ ہی کھادے ہوسن تساں، زیادہ مفت نے ہی کھادے ہوسن تساں۔ نہ، مفت نے نہیں کھادے۔ مفت نے آنے گھٹ پچھنے ہونے۔ آپ کول نہ لے۔ پکی گل ہے نا؟ تساں کوئی چیز کھوالی کدے؟ نہ کھادی تے نہ کھوالی۔ یہ گل ہے، آپ سوچی کہ یہ گل ہے۔ صحیح میں کھوالا ویسے ماڑے خیال ہے۔ ہاں۔ آنے 12 ٹیکے ادھر، 12 ٹیکے ادھر رکھساں، اس تو بعد مڑا ٹیسٹ ہوسی۔ اگر میں بنواں، بنائی دیسو مرغا؟ کیڑا؟ نہ، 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 اساں دشکا ماڑا ہوسی، باقی سامان سارا۔ انہاں نے 12 ٹیکے لگسن، بانگی تے اس تو بعد مرغا شرغا بنا ٹھیک ہوئے تے بناساں۔ ٹیکے تے کیا بجا سی، کتا کوئی بری جا لگنے ہونے نا، تساں ککڑاں لگی گئے تے۔ نہیں، نہیں، الرجی نے نا۔ تساں لگا سی کہ کتے لا، او سارا او۔ نہ، نہ، او می لگا سی، روڈا ٹٹھا سا۔ تساں پتہ نہ بے ہوش ہوئی گیا سا۔ نہیں، نہیں، اصل گل ہے، او کتے رس۔ کتیاں چار لگنے۔ اے دعا آ۔ الرجی نہیں، الرجی ہونی ہے، انفیکشن، ری ایکشن۔ ری ایکشن۔ ری ایکشن ٹکا۔ ری ایکشن ہوئی گیا سی، ہے۔ تے کتنے اک لگی گئے، کتنے اک رہی گئے، تے الرجی کتھا تک پہنچی ہے؟ نہ، نہ، اصلی لگسن ہن ٹیسٹ کرنے نے، 12 ٹکے۔ اے کتھا جانے ہو؟ ٹکا لوانے سے کتھا؟ خون کڈنے نا۔ اسلام آباد جانے ہو یا اتھی لوانے ہو؟ اے شہزاد، پتہ نہیں شہزاد پورا۔ کہڑی جا جانے ہو؟ او تے جانا پیسی نا پنڈی۔ کوئی سپیشلسٹ بندہ ہے؟ الرجی سینٹر ہے۔ ٹھیک ہے، چلو اللہ پاک سائیں صحت دے اور پہلوان بنایا۔ تے کدوں جیاں شادی کری رہے ہو؟ شادی نے ساں رولے بوائے نا تاں آپ ویڈیو بند کرو، کیا ہو؟ شادی کدوں جیاں کری رہے ہو؟ عوام آنی ہے، منصور شادی کیاں نہیں کرنا؟ اپنی شادی نے بونا جی۔ اساں نے ہوئی جاسی نا، ساڑی بس دعا چاہیے نہیں ہے۔ جی، میں سین گیا۔ ہاں، میں تو ساڑی پچھے جا ویڈیو تکی ہے، منصور صاحب نے شادی آئی گئی ہے۔ سین دیو، سین دیو۔ نہ، نہ، منہ سامنے کرو، عوام سے پسند کرے تے ساں سا کوئی رشتہ ہے۔ ہاں، او سین دیو۔ چلو، اسی سے آرام کرو، اساں الرجی پٹن ہوسی ہے۔ دانی بھائی، بہت افسوس ہے۔ ہاں جی، اللہ نی مرضی ہے، افسوس ہی انسان کری سکنا ہے۔ جنہیں اللہ تعالیٰ نی رضا ہونی ہے، ہمیشہ کم ہوا ہونا ہے۔ نہ چاہے تے میں بدلی سکنا تے نہ تساں بدلی سکنی ہو۔ انسان جڑا دنیا پر آیا نا، اس جانا ہے، لیکن افسوس اس گل ہونا، اس انسان نے وابستہ جڑیاں یاداں ہونیاں نے انسان کی، وہ بڑا تڑپانیاں۔ تے خاص طور پر جے نانی ہونی نا، نانکے نانیاں نال تے نانے نال ہونے، تے دادکے دادی نال، دادے نال ہونے، رونقاں ختم ہوئی جانیاں نا۔ پتہ نہیں گھرا چ کوئی بندہ بڑا بزرگ لگا جانا، تے پھر گھرا چ رونق ہونی ہے، ختم ہوئی جانی۔ ختم ہوئی جانی۔ دعا کرو کہ اللہ تعالیٰ اسے طرح اتفاق و اتحاد دئی رکھے ماڑے مامے کی، ماڑیاں ماسیاں کی، اللہ تعالیٰ سارے کی خوش رکھے جی۔ بس دعا کرنے ہیں۔ آمین، آمین۔ دعا یہ کرنے ہیں کہ اللہ تعالیٰ نانی کی مغفرت کر، اللہ تعالیٰ انہاں نے اللہ جان چنگا۔ مزید بلند کر۔ آمین۔ باقی کوئی بیمار سے نہیں ہے کیا؟ پتہ نہیں، ماڑی کزن سی ہے نا، اس نی شادی سی ہے، اس نی رخصتی نے دن جڑا انہاں نے راتی طبیعت خراب ہوئی ہے، مڑی دوئے دن جڑا نا ڈاکٹر کول جڑا صبح گئے نا کوٹلی دا، انہاں آخیا کہ انہاں کی اٹیک ہویا۔ پھر اتھا دوبارہ پھر ایک باری اٹیک ہویا، پھر ماموں ماڑے لینوں آئی گئے سے، اس دن صبح لتھے سے تے انہاں آخیا اسلام آباد ٹرانسفر کرنے۔ میں بھی پھر ادھے راہ گیا سا کوٹلی ہسپتال آئی، تے سنتا کہ پھر واپس پنڈی دا گھن گئے سے۔ تے میں تیاری بنائی سی، تے پھر اچانک ہی خبر لبھی ہے، راستے چ جانے پے سے کہ نانی ہوراں کی دو پھر دوبارہ اٹیک ہوئے انہیں۔ بس موت نا کوئی بہانہ بنی جانا ہے، پتہ نہیں۔ انسان کی زندگی جڑی جینا، جا ٹائم مقرر ہونا، جتھے جانا، انہاں لکھیا سسیالہ پھٹک نہیں جتھے۔ اتھا انہاں نے موت لکھی ہوسی ہے۔ او کیا پتہ ادھر رہنے تے نہیں سا، پتہ نہیں اتھا کھڑے، اتھا انہاں نا وقت مقرر سا، نہ اتھوں اگے نہیں سا جانا۔ بس ہسپتالا کول ہی سمجھی کنو پہنچی گئے سی۔ تے بس اللہ تعالیٰ انہاں نی مغفرت کرے، دنیا فانی چوں گئے اٹھی۔ او کوٹلی نے سن؟ نہ، سہنسے نے۔ اچھا، سہنسے۔ بیسیکل ماڑے جیہڑے نانکے او سہنسے ہونے۔ کیری گروتھا آخیا جانا گرائیں کی، اتھا ہونے، اکثر لوکاں کی نہیں پتہ ہے۔ تے نانکے ماڑے سہنسے کیری گروتھا ہونے۔ تے دادکے اساں اتھا آں۔ چلو جی، اللہ پاک انہاں نی مغفرت فرمائے، انہاں اگلا جا چنگا کرے، روز قیامت حضور صلی اللہ علیہ وسلم نی شفاعت نصیب فرمائے۔ آمین۔ اس ویلے اساں موجود ہاں جی ڈڈیال نی بیک سائیڈ پر، جامع مسجد نصرت الاسلام۔ ماشاءاللہ ڈڈیال نی بہت ہی خوبصورت مسجداں چوں ایک مسجد ہے، ایک خوبصورت مسجد ہے، ایک اس نے بالکل پار تساں کی مسجد نظر آئی رہی ہوسی، اس نا ناں اس اوپر کونی ہونا۔ زوم کری تے میں تساں کی دسی ہونا۔ ماشاءاللہ ڈڈیال نیاں پیاریاں مسجداں چوں ایک مسجد آئیاں اے۔ اے روڈ اگے جانی اساں کی ملانی ہے ڈڈیال کالج نال، جیہڑا گرلز کالج ہے۔ باقی اپر تساں کی ماؤنٹین نظر آئی رہی ہوسی ہے ڈڈیال نی، اسے نال ہی پہاڑ ہے ٹینکی، او اتھوں نظر تے کونی آئی رہیا، پر اے کہ تساں کی اے پہاڑی اتھوں نظر آئی رہی ہوسی، اس نے اپر تساں کی پوسٹر بھی نظر آئی رہیا ہوسی ہے۔ ساڑی ایہہ کوشش ہونی ہے کہ تساں کی ڈڈیال نے مختلف ایریا علاقے چیک کرائے جانا۔ اج اساں اتھا آئے ساں، کم سی تاں میں چلو تساں کی ہلکا جیا ویو دئی اوڑاں اتھا نا۔ ماشاءاللہ تساں چیک کرو جی، بہت ہی خوبصورت اور پیارا ویو ہے ڈڈیال نا بیک سائیڈ نا۔ عدنان بھائی بھی اساں کی ملے، ماشاءاللہ۔ السلام علیکم۔ کیا حال ہے جی، ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ الحمدللہ، ماشاءاللہ جی، کیا بات ہے۔ عیدی نا چند ہی ہوئی گیا تساں وی۔ ہاں بس، اور سناؤ؟ اللہ نا شکر۔ نماز پڑھنے سے آئے ہو؟ نماز پڑھی تے ویسے ہی تھوڑا سا کم سی۔ اچھا، کدھر جلے ہو؟ بازار جیسے۔ اچھا، بازار جلے ہو۔ طبیعت؟ اج کل تساں لبھنے ہی کونی، کدھر ہونے ہو جی؟ سر جی، میں جیہڑا نا بس سائیڈ اپر ہی ہویا تھوڑا چینل چ۔ اچھا، چینل چھوڑی دتا نے، کوئی نعتاں شعتاں؟ نعتاں وغیرہ پڑھی نے، لیکن بریک ہی گئی فی الحال۔ دکان وغیرہ بھی چھوڑی گئی ماڑے خیال۔ ہاں، دکان ختم ہوئی گئی۔